قادة طيارة، تعال لبوشنكي قسم و double كريستيانو اللي ينزل بوشنكي. لا تغلط، ادري بيك جاي تغلط، اموتك تموت والله، والله العظيم اشيلكم وشيل والقران. تعالوا بوشنكي، يلا نزلت، خل تجي بوشنكي، قسما عظما انا ابتلي بيكم بلوى والله العظيم. تعالوا بوشنكي، يلا ودينا ننزل مطار والكعبة. هذا من عيال شباب، شلونكم شباب؟ البدلة اسطورية مو اسطورية؟ اي والكعبة وشباب، اي واحد ما عنده شدات والقران والله العظيم مو شق، اي واحد ما عنده شدات خليه يجي عليه ونطلع عن جد والله. لا غلط هيك. ترى حلمي من كنت صغير كنت اطلع جد. هسه مو ناس من كانت صغيرة اشوف دكتور تقول ايه لا صرت دكتور. ما شفت دكاتره، انا شفت مجد. حتى مرة شفت واحد قلت له انا فقير ويتيم والله ابو يتيم والقران، وامي يومية تعضه والله، امي يومية تعضه. ادرى هاي ام لو اسد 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 والله. شو زينب قلت اسد والكعبة والله العظيم، لو قايل غير شيء والكعبة مات بشهر عن ابوي والله. مو ما تتفاهم، فد مرة تحركت وي جيرانك كضت خشم وشو متى اليوم تقول مو خش منين. لا لا ابلع عليك، ابلع ابلع. انا هنا مكمبر لسانك كيس مال زبالة. المهم الكعبة شوي شوي خشمه مو كبير، فكضته وشمرته على الجيران خطيه، شمرته الصبح العصر كلهم ماتوا العائلة هاي جوارين خطيه، اشتم الهواء كله. تعرفون شوي قايل لكم من قبل خشمه حتى ناخذه بالعركات والله العظيم، مو خشم عبالك توثيه خطيه، من طبت مرحلة اولى كليه ظلت تخلي خشمه يدوم بداله. مو لاعب تقول معيش والكعبة معيش، هذا يحط بزاق. خرب انه مو خرب والكعبة زربه مو دقعد جاي للعبة مصلخه. هسه احنا قلت لك يسبحك والله ما ادري، ترى مصيبة اللي تدخل. لا ولا عبالك عندي 100 ما ادري ايش قد، ولا عبالك عندي 92 والله. بدي يفتح scope يراد له ربع ساعة يلا يفتح. خلصت كل شيء ما عندك، ما تقول لي من داخل على اللعبة، انت لاعب، انت جاي شنو جاي تلعب، انت جاي تلعب حتى مطشاوي جاي يسوي هنا. ما اخذ. شوف انت ملتقاط اللحية هسه يلا يقول الحلية هسه يلا يقولها، مرت نص ساعة ملتقاطتها هسه يقول النت خلع عبارة. هذا bot لاعبي من كون دار الدهر ودار الصابه والكعبة. ها ما ترمي كانت مو bot، كان ال bot يسكت من يرمي. انت وين لقيت هاي الكلاوات؟ وين كمبرت؟ وين كمبر هذا من دار الصابه ان شاء الله. انت ابلع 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 يا المعفن، ابلع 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 يلا ابلع ابلع والله العظيم. انت من جيت للدنيا المفروض ما يقولوا لامك مبروك جبت مبروك كمبرتي والله العظيم. هاي البوتات الزبالة ما شو وقت نخلص مننا، انا ما ادري والكعبة لما نكون دار اصابكم ودار ديركم والله العظيم. انا خايف ام نشوف هذا الحكي الشقة انه اليوم ما تبي الكعبة. لا والكعبة شباب ترى مو سبورتيه والكعبة مو والله هذا سبورتيه كلش sport ما يفيد هذا الصبغ ما يفيد، لو مو تصبغ بالفيديو والكعبة لو تقولها حلوة كأنك ملكه جمال ما يفيد. اليوم تبات بالشارع تبات بالشارع بيت جدي جايكم جدي والكعبة خالي خال كلكم احبكم والكعبة جايكم، انا اليوم جايكم. هاي مصيبة اليوم الكعبة مصيبة وطاحت على راسك يا خنيدر. والله شو يسوون ذول هنا؟ ادري لابس الاحمر انت الشمر. اصعد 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 خلنا اشيلك. زربه مو aim الكعبة زربه مو aim. تقعد مو شقيت قلبي، تقعد اقعد شقيتني شق والله ما تدري وقت تموت. الف طلقه طيتك ما تنزل ودعت امي على جثة اليوم اذا خليك تنزل. يلا علوب علوب ملوك ام هذا حرف ار ملوك علوبه حبيبي علوبي اموتك تموت والكعبة لابس الاحمر. يا ما تقول علم البرتقال انت؟ البرتقال ما عندهم علم البرتقال، ذولاك البرتقال ما ادري شو اسمهم، هذا البرتقال لونه ولون خبر. جاي مصري انا جاي مصري ما ادري والله. انا خايف في الكعبة، خايف من امي، خايف والله العظيم. هاي شنو هاي؟ هاي شنو هاي؟ هلو هاي شنو هاي؟ هاي شنو هاي؟ هاي شنو هاي؟ هاي ترى غير شغله هاي. يمه سود على يمه بعد امك والكعبة يراد لك بطانيه ام تشلب والله العظيم. هذا اجيب لك بطانيه من النمر يشرد والله العظيم. بطانيه ام تشلب، هذا تشلب بيوفت شلون يتحمل خيستك النمر؟ ما يتحمل، تشلب يتحمل. المشكلة طاب ب server انا كلها والله العظيم كلها تكمبر او كلها تلعب لي تقييم، ما اعرف شيء عاجب الوادم بالتقييم ما اعرف. هاي صار له ساعة يضرب بيكم ويجي. لا بس مو انا وقعته، والله مو انا وقع، هو وقع وانا فنشته. چاچا رقم 3 صار له ساعة يرمي عليك، ما تدري؟ شنو سكران انت؟ شام باطك وداخل على اللعبة، ايش بيك؟ رقم 3 والله العظيم عبالك بالتواليت ويلعب، خطيه يمكن بطنه سال وداخل على اللعبة، ما يدري بالدنيا طشت لو رشت. من ورانا وقدامنا وعصفة، شنو هذول وين نازلين؟ غير افتهم ذول وين نازلين؟ مو وين هذا وينه؟ finish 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 finish. وين مكمبر يا منكم؟ فلك الفلكك ان شاء الله ودهر ديرك. وين مكمبر؟ دهر اصابكم ان شاء الله ودهر اصاب كمبرتكم. المشكلة هذا سلاح زبال والكعبة، هو 50 طلقة يشيل، اذا ما طقت 30 لو 40 طلقة ما يموت. والله العظيم صح aim ك بيه ثابت وشي، بس كارثة بال damage، ال damage زبال. هي صوت منه، صوت منه والله العظيم صوت منه. دير بالك رقم 3، صوت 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 على يسارنا والله. صوت منه والله العظيم سمعت منه صوت. ابلع ابلع ابلع. وين مكبر؟ وين مولي هناك؟ يوم يكون فلك الفلكك وين مولي؟ انت وين تكبرون؟ يوم يكون دهر صابكم ودهر دهركم ان شاء الله وفلك الفلككم. ممكن طلب؟ ممكن اتفل عليك؟ بيك ابن النعالج بيك. ولك هاي طيحه مالتك مال واحد راح للزياره وبالطريق حصيتها بوله. والله العظيم خطيه هاي الناس، مثل هو مثل بالناصريه وراح للكاظم للشي وحصلتها بالطريق. ناس قدامنا، ناس صوت ناس قدامنا والكعبه. ولك ناس قدامنا شو تسوي؟ راح يقتلك وغر. ولك وغر بيض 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 الموطي بيض هنا بيض. تفتح لا كعبة شلون دمجني هيك؟ المطي وخر وخر ما يوخر، لا يسمع حاب ضربه بدانه ما حاب سمعه والكعبه. مداك والله يطيح حظك والله العظيم، ما واحد دخل بسكوادي. ابلع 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 يا معفن والكعبه، ما واحد دخل بسكوادي بيلعب وطلع بخير والله العظيم كلها مناوب. قد حصلت على معدات، وين حصلت على معدات؟ بالقبر حصلت على معدات التمطي. اصطفوا حلي، وين اصطف يم القبر مالك؟ انت شنو انت شام باطك وداخل على اللعبه؟ خليهم يشتبكون، ما له علاقه، خليهم يشتبكون والكعبه للصافي. يلا يلا منو البطل؟ منو البطل بيكم؟ جانا كلين والكعبه جانا ذول 3 كتلت منهم وهذا كتل الواحد. اي والكعبه الحمد لله. ولك والله ازيدك والله العظيم اول مره راح بخصم هيك والكعبه. انا فرح مع امك وابوك، الله يدخل ابوك وامه والجنه، واهم شيء امه تدخل الجنه والكعبه، انه مو 7 جنات، امه تدخل الجنه الاولى ما حد وياها، بس ينقل لها قصور والشيء. شلون ترى بيه هنا يكون فلك الفلك ان شاء الله ودهر الصابه. عبالك خليك تقتلني بسهولة لو تموت والله العظيم اذا ما بهذلك تبذل شنو تبذل انا معتب والله. بسيطة اصعب راح واحد راح تواجهه وانا والكعبة. المشكلة اللاعب اللي قدامي ذكي والله العظيم ذكي، يمكن اذكى لاعب واجهته. حتى يتحرك وياي وين ما تحرك يتحرك وياي، ما جاي يعطيني منفذ لنفسه. مو قايل لكم ذكي. الكعبة كروزة عنده، كروزة. حبيبي ابلع علوبه علوبي علوبه، خلي ذكاك، خلي ذكاك يفيدك والكعبه، خلي ذكاك يفيدك حبيبي علوبي. يلا علوبي يلا يلا قلبه علوبي. كروزه و 16 ما ادري شو اسمها، لا هذا 16 هذه كم 16 هاي ما ادري شو اسمها والكعبه نسيت اسمها. هذا 14 تذكرته والكعبه. هذاك خيسه، اسمه خيسه، هذا وقع. اكو واحد يسمي نفسه خيسه. شي جات له squad مالك، شو اسمه، مجاري ال clan تطبيه شنو بالله بلوعه. ما اشكر والكعبان فرحان بس نفس الوقت خايف من امه والكعبه. فسوينا وين اروح انا مثل المطر حفتر. Baby girl, you have been chosen. No, however my demons, they are rosing. Why you really faking? Why you posing? I'm so numb, and I'm so frozen. Baby girl, you have been chosen. No, however my demons, they are rosing. Why you really faking? Why you posing? I'm so numb, and I'm so frozen. Baby girl, you have been chosen. No, however my demons, they are rosing. Why you really faking? Why you posing? I'm so numb, and I'm so frozen. Baby girl, you have been chosen. No, however my demons, they are rosing. Why you really faking? Why you posing? I'm so numb, and I'm so frozen. Baby girl, you have been chosen. بالقران لعبة نفسي والله العظيم لعبة. هسه وين اروح؟ افتريت الدنيا كلها، وين اروح؟ يلا بس قولوا لي وين اروح، وين كان الناس؟ وين اروح؟ الدائرة كلها افتريتها بالقران، وين ولا هسه بعد؟ Baby girl, you have been chosen. No, however my demons, they are rosing. Why you really faking? Why you posing? I'm so numb, and I'm so frozen. Baby girl, you have been chosen. No, however my بالقران مليت والله العظيم، مليت الدائرة كلها افتريتها والله العظيم. تقول ابو كهرباء ابو مي، ما خليت بيت ما فريتها والله العظيم. عمك تلوني مليت والقران مليت. شنو على هالخرا التقييم هذا؟ شنو الخرا التقييم؟ غير افتهم على هالخرا هذا شنو؟ ايه القرف ده يا جدعان؟ في ايه؟ شوفه شلون كبر مثل المطر. شوف الكعبة، لا الكعبة، لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. يلا يعني هالخرا هذا شنو؟ هالكمبرات شنو؟ يلا بالله شنو؟ شو اثنينهم هنا، اثنينهم هالخرا هذا التقييم عام عيونهم التقييم. ثلاثتهم باع وين؟ مثل المطاية، ما خليت بيت بدارة ما فريته والكعبة، وهم مثل المطاية هنا. يعني الخرا هذا، الخرا ما تقييم هذا شنو التقييم؟ والله العظيم. ويجيك واحد ليش تلعب server اوروبا؟ ليش؟ غير خرا تقييمات وهكريه. انت تلعب تقييم حالك حال الوادي، بيجيك هكر، ما اريد اقول من يا دوله تعرفوها، هكر يسرب بيك سراب هو انت وتقييمك. انت تلعب game عادي تلقى الدنيا كلها تلعب لتقييم، وزادنا بربع الداره، بخير داره، بالداره نفسها، انت تدور لحد ما يشيب راسك وما تلقى. season 16 كله ما فزت، ودعت امه ما فزت، والفوزات اللي فاز فيها بحسابه ما ادري، اصدقائه ما ادري، ما ادري الفاز. والله العظيم الفيديو الجاي اذا ما فزت اتحدى، والله الفيديو الجاي اذا ما فزت اكثر من 15 kill لو 16 kill، والله اشوف شو اسوي، ازين قرعه، ازين حواجبي، والله العظيم مو شغله. بس طيب.